بندات پاکیں رب ءِ نام ءَ کہ جہانانی جہان ءِ مالک انت۔ رژن ءِ سرچمگ ءُ امبل ءُ بیل ءُ بانکیں گواران ارگن ءِ نیما چہ پرمہریں سلام۔ انچو ہمروچی ئیں وڑا سید ہاشمی ءِ سستگیں دستونکا چیزے مروارد گوشاں۔ بلے مرچی دو دانکے پر کناں کہ ما محسوس کنگا آں کہ ما سید ءِ سستگیں دستونکا و وانگا ایں، بلے ہما وڑا کتاب ءِ وڑا ما گپاں دیما کارگا ایں، شریں کارے کہ دوست برات آیاں اشکننت و آ مارنت، چہ سید ءَ زانتکار بنت۔ بلے اگر ما یک کارے بکتیں کہ سید ءِ سستگیں دستونک ءَ را یک و دو بونتیں و آئی ءَ را ہما دستونک ءَ را پر ریتکیں، اے بلاہیں مروارداں سید ءِ کہ یکے بلاہیں معنائی داراں۔ اور آئی ءِ سرا ما بایدیں گپ و رپ بکتیں، گڑا سید ما در جتگا۔ یک و دو سئے ما یک روچے توری بوانیں و پدا آئی سرا گپ بجنیں کہ سید گوشگ چی لوٹی۔ آیاں در بجنیں۔ اے مقصداں، اے لوٹ و گزراں، آ چے گوشگا ایں سید۔ اور دومی اے بی کہ ہر مئے ادا ہر بلوچستان ءِ ہر گور و ہند ءِ واجہ گوننگو ہما لبز، ہما الفاظ کہ ہستنت، آہانی ہم علاقہ ءِ مختلف نام و چیز بنت، اے ہم در جنگ بنت کہ اشانی سرا ہم گپ بیت۔ و سید ءِ مقصد ہم در جنگ بیت کہ سید ءَ چی گوشتگ، پرچہ سید گوشگا ایں اے گالاناں، سستگیں دستونک ءِ نام آئی ءَ چیا داتگ انت؟ اور اے سید سسا ءِ فلسفہ گوشگ بیت، آئی ءِ فکر ءِ منی خیالا ہما گرنچ ایں کہ آ بوجگ لوٹیت ءُ ما بایدیں آئی ءِ تہا بپتریں کہ سید چے گوشگ لوٹی۔ اے سید دستونک ءِ توکا، سستگیں دستونک ءِ دگہ جاگہے گوشیت، چہ منی چماں الوک گپتگیں ارسانی بندریں جاگہ تئی دل انت۔ چہ منی چماں الوک گپتگیں ارسانی بندریں جاگہ تئی دل انت۔ اگاں ترا سما نیست، بزاں میار تئی وتیگ انت۔ سید دیما گوشیت، سستگیں دستونکا، وپتگیں مرد ءِ میش نر کاریت، جریدہ واری ہمک ءَ بہر نہ بیت۔ جریدہ واری ہمک ءَ بہر نہ بیت۔ دلپریں ورنا، وتکاریں دست برادر، دلپریں ورنا و وتکاریں دست برادر، انجیر ءِ پل انت کہ گرانیں جوگ ماں ٹپرانی گردنا انت۔ کہ بے شتا گامے نہ ٹک انت، کہ بے شتا گامے نہ ٹک انت۔ چوشیا اے کیلگ چون آبدان بیت؟ رژن سرچمگ و امبل و بیل و بانکیں گوارا۔ نی ادا سید چے گوشی؟ وپتگیں مرد ءِ میش نر کاری۔ یکے وت اے بلوچی بتلے کہ آئی ءَ بلوچی بتلے، ایشی ءَ چہ زانگ بیت کہ سید بلوچی بتلاں ہم ماہر بوتہ۔ اگہ بلوٹتیں بلوچی بتلے ہم ٹہینتگا، بلے آئی ءِ کار وتی جدا دگہ کارے زرتگ و وت دیما شتگ۔ چارتگی چیز ہستاں، آئی ءَ دگہ دیمے جہد کتگ۔ بلے ادا مارا وپتگیں مرد میش نر کاراں و جریدہ واری ہمک ءَ بہر نہ بیت، چے گوشگ لوٹی؟ یعنی ما مردم ہر ٹیم ءَ جریدہ واری لوٹیں، ہر ٹیم ءَ تیار بہ بی، دگرے بکن۔ اے ہر کس ءَ بہر نہ بیت و نام منا برسی۔ نام منی بہ بی۔ ما جہد و جدوجہد و مصیبت و جنجال ءَ دگہ بہ کٹیت و آسودگی منا برسی۔ اے ہر کس ءَ بہر نہ بی۔ دلپریں ورنا، وتکاریں دست برادر، اے و انجیر ءِ پل انت۔ کہ انچو نشتگاں، مارا دوست بنت و انجیر ءِ پلاں، بلے اے واجہ نشتگاں گرانیں جوگ ماں، اشانی نندگ ءِ وجہ ءَ گرانیں جوگ ٹپرانی گردن ءَ۔ ٹپرانی گردن ءِ گوشگ ءِ مقصد چی ایں کہ منی ورنا، دلپریں ورنا، اے دست برادر کہ انجیر ءِ پلاں، اے نشتگ و کوشش نہ کنگ ءَ آیاں۔ ہما مردم کہ ٹکے ٹکے روگایاں کہ ہما ٹپر گوشیں بار ما ہمانی گردنا داتا، آ کجا بارا بارت و پہ منزلا سر کن؟ مارا وت دیما روگی ایں، مارا جریدہ واری نہ کنگی ایں، نہ لوٹیں کہ دگے بکنتے و ما ایں بوراں۔ درساں یک دست بوگی ایں، اتفاق بوگی ایں، پرچا کہ اے ہمیچو ما ٹپر بوتگیں و بیا بوتگیں، پہ کار نہ کنگا ایں، جہد نہ کنگا ایں، تپاک نہ ایں، بے شتا ما گامے نہ ٹکیں۔ مارا چو گوکے وڑا شت بکن، نوں ما گامے ءَ دیما ٹکیں و دیما رویں۔ یعنی آ وتی قوم ءِ بزگی ءِ حالا درشان کنگا انت، وتی زبان ءِ بزگی ءِ حالا درشان کنگا انت۔ کس وت نہ کن، دگرے کتگیناں دلمانگیں، دگرے چیزاں وتی ناما کنگا دلمانگیں۔ آ لوٹی دگرے بکن۔ و گران ہمے وجہ گرانیں بار ٹپرانی کوپگا اتکا، نوں ٹپر بے شتا کار نہ کن، ایشاں شت بکن، نی دیما برواں۔ پہ شت کنگا منزلا سر نہ بیں۔ پہ کول سیدگا پہ شت کنگا زور دکا دئیگ و زور دیما برگ و کڈن کنگ، گشگ و نرنڈگا آ دلجمیں کار نہ باں۔ چوشیا و اے کلگ چون آبدان بی؟ اے کلگ، اے ملک، اے سرڈگار، اے میتگ، اے زبان، اے کجا وتی منزلا رسیت و بہار بیت و بہارگاہ بی؟ ما بایدیں چون مکنیں، ہمدست ببیں تو تپاک ببیں۔ اے گرانیں بارا درست ما وتی کوپگا بکنیں، یک مشت ببیں، بے شتا کار بکنیں، تاکہ ما انجیر ءِ پل ببیں، جریدگی ءَ مالب بدییں۔ او وپتگیں مردانی میش انچو گوشی نرکار، ما چو ہما مرد ءِ وڑا مہ وپسیں۔ شوانگ آئی ءِ مادگیں میشاں بدل کن شنکاں و نرین آئی ءِ چیرا داں و پادا کہ نزان کہ منی مادگے بوتا یا نرے۔ اے بساتا اے چیزانا نوں ما یل بدییں، سید گوشی، ما جہد بکنیں تاکہ مئے ستکگیں کلگ، مئے اے بزگیں زبان کہ آئی ءَ نہ راہ بند است ءُ نہ راہے، اے بزگیں قوم نہ آئی ءَ را زند ءِ آسراتی است ءُ نہ چیزے، آ پہ وت یک گام یا دیما برو، ما اے ٹپری ءَ در بیائیں، اے شت مہ لوٹیں، دیما برویں، گام بجنیں۔ اے منی نزیک ءَ سید ءِ اے مرواردانی درگنگ ءُ درجنگ سک گران ایں۔ من وتی نیما یک جہدے گونڈیں کنگا آں اے واسطہ۔ رژن سرچمگی امبل ویل بانکی گورن سید ادا گوشیں کہ بانور ساست سور اگاں لاڈ امی بہ مہ بنت۔ یعنی لاڈمی ہما لبزیں کہ پہ گریبیں مردم پیشا سور داتگنت کہ آنی سور بوتا، ساست و سور کہ بوتگنت، زیور کہ سور بوتگنت، گریبیں مردم کرا درستیں چیز نہ بوتا، یک سورے بوتا، پلو نہ بوتا، گوری بوتا، جبک نہ بوتا، دیمے گوری نہ، آئی گورا ہارے نہ بوتا، گڑا چون کتا؟ ہمسایگانی کرا پگتا۔ لاڈامی کتا، یعنی اینگو آنگو پگتگ و بانورا را سمبھینتگ۔ نوں بانور نوک سوریں، آیاں کس کشت و نہ کن، نہ کشیت، تاکہ آ دعوتے بوا چیزے بکن، نوں کسے ہمسایگے سوراں برسینیت۔ بلے سید گوشی، بلے مارا پہ جنوزامی ہم سر و چمانے۔ مئے باری ءَ جنوزامی بہ بی، مارا سر و چمانے، سور و چشین ہمسایگاں تری مارا ضرورت نہ۔ یعنی اے گوشگ ءِ مقصد اش انت کہ مئے زبان مئے وتی انت، مئے سرڈگار مئے وتی انت۔ ما اگہ بانوری سات و سوراں کنیں، پہ دگرانی کرا مارا لاڈمی پگرگ ءِ ضرورت نہ انت کہ ما آئی ءَ بسمبائینیں پہ ہمسایگ ءِ داتگیں سوراں۔ ما آئی ءَ پدا کشگ، پدا آئی ءَ ہپتگے بعد بکشیت و پدا برسینیت۔ مارا ضرورت نہ انت، بلکہ مارا جنوزامی ءَ سر و چمانے۔ مئے زبان ہرچی ایں، مئے راج ڈگار ہرچی ایں، بزگیں، مئے زبان ءَ راہبند نے، مارا راہ نے، مئے راج نزوریں، تپاک نہ ایں، ناتپاکیں، صاحبی عقل شتہ گاریں، راہسری مردانی شکاریں۔ ہرچی ایں، بلے مارا سر و چمان انت، مارا آئی ءِ واسطہ جہد کنگی ایں۔ ہرچ وڑا لاڈمی نہ کنگی، پہ آئی ءِ واسطہ سات و سور پہ گرگی نہ ایں، بلکہ مارا بانوری سر و چمان انت۔ سلامت بات ئے۔ سید دگہ جاگے گوشیت، سستگیں دستونک ءَ، بانور ءِ سات ءُ سور اگاں لاڈ ہمی مہ بنت، نوک سوریا نہ کشنتش۔ بانور ءِ سات ءُ سور اگاں لاڈمی مہ بنت، نوک سوریا نہ کشنت، نہ کشیتش۔ نوک سوریا نہ کشیتی۔ بانور ءِ سات ءُ سور اگاں لاڈمی مہ بنت، نوک سوریا نہ کشیتی۔ بلے مارا پہ جنوزامی ءَ ہم سر ءُ چمان انت۔ انچو دوست ءُ سنگت ءُ ہمبل ءُ بیلاں رژن سرچمگ ءِ واجہ سید کہ گوشگا انت، من پہ آئی ءَ زراں، پہ آئی ءِ گالے ءَ، پہ گپتارے ءَ سوالیگاں، من کولیگاں، چمداراں کہ آ گپے بجن۔ من بزانتیں کہ ہما مردم ءَ گوشگا انت، قاصد ءَ، کہ سید یک نمدی ءِ توکا ہمے ہستیں کہ وتی نمدی ءَ ہما دوست ءِ سر لکھگا انت کہ من بزانتیں کہ تو منی گپ ءَ منی ہما مردم ءِ کرا رسینے، گڑا من وتی دل ءِ گپ ترا گوشتگ ءَ، بلے تو منی گپ ءَ آئی ءَ نہ رسینے۔ تو اے دوئیں گپ کہ پہ من یک نمدی ءِ توکا شات کتگ ءَ، بیت کہ منی دل ءِ ریشانی کدینگ ءَ تو ہچ نہ کنے۔ اے یکے سید ءِ وتی ذاتی مسئلہ اے۔ انچو اودا سید ءِ زیمیگ ءُ ریش وتی ذاتی مسئلہ۔ سید بیماری ءَ نی آماچ بوتگ، یعنی یک اوپے بیماری بوتگ، آ ٹیم ءَ ٹی بی ءِ بیماری، سومک ءِ بیماری ءِ وڑیں ناسوری بوتگ کہ آئی ءِ علاج نہ بوتگ۔ بلے آئی ءَ ہمائی ءَ جہد ہم کتگ ءُ جنگ کتگ۔ ادا آئی ءَ ہوں نشانی کنگ ءَ انت کہ من گوں وتی زگریں دل ءِ ہون ءَ ہما بیماری ءَ گوں دیمپانی کتگ ءُ جنگ کتگ۔ اور وتی راج ءَ ہم دگہ نیمے سکین دئیگ ءَ انت کہ مارا وتی راہ کنگی۔ ادا وتی ہانل ءَ گوشگ ءَ انت، من پہ آئی ءَ زراں۔ ءُ وتی ہما قاصد ءَ گوشگ ءَ، من بزانتیں کہ تو منی گپ آئی ءَ رسیتگ ات، من ترا گیشتر گوشتگ ات، بلے تو منی ٹپانی کدینگ ءَ وہدے دگہ ترا ہچ کار نہ۔ یعنی من کولیگاں، من زراں پہ آئی ءَ، بلے من بزانتیں کہ منی راج ءِ مردم کہ من ادا جہد کتگ، سید ءَ باز جہد کتگ، وتی زند ءِ ہما چیزاناں کہ آ ادا پہ بلوچی ءَ، پہ زبان ءِ خاطر ءَ، پہ سرڈگار ءِ خاطر ءَ آئی ءَ قربانی داتگ، آئی ءَ وتی اے سستگ ءِ دستونکانی توکا وتی زند ءَ، وتی مقصد ءَ گوشگ ءَ۔ چچو آئی ءَ قربانی داتگ پہ زبان ءَ، بلوچستان ءِ کجا ہلک ءُ دمگ ءَ نہ ترتگ ءُ مردمے یک جاگہ نہ کتگ، پہ زر ءِ یک جاگہ کنگ ءَ، تاکہ سرچمگ در بیتیں، بلوچی ءِ راست رسگ دیما بیتیں۔ ہمے سرچمگ ءِ حوالہ ءَ آئی ءَ یک ماہتاکے جہد کنگ ءِ کوشش کتگ۔ بلے آئی ءَ گوشی، من زاناں کہ شما گوں من ہمدست نہ بئے، دگہ من شمارا گیشتر کمک کتگ ءَ، وتی گیشتر دیما آرتگ ءَ، بلے شما گوں من ہمدست نہ بئے۔ اے ڈگار ءِ سبزگ ءِ کنگ ءِ ہاترا، بلوچی زبان ءِ دیما برگ ءِ واسطہ بس شما ہر دیوان ءَ نندے ءُ ہما ترند ءُ شگانیں گپاں جنئے، ہمے کار کہ سید کتگ انت، ہماہاں خراب کنگ ءِ وہدے دگہ ہچ نہ کنئے۔ بس منی زیمیں ٹپانی کدینگ ءِ وہدے شمارا دگہ ہچ چیز ءَ دلگوش نہ بیت ءُ ہچ چیز کت نہ کنئے۔ یعنی ایشانی پٹگ ءُ پلجنگ ءَ ما یک گونڈیں جہدے کوششے بایدے بہ بی، گڑا ما آسر رسیں۔ روژن سرچمگ ءِ ہمبل ءُ بیلاں، ادا سید چے گوشگ لوٹیت؟ منی ہیال ءَ سید گوشی، چہ منی چماں ہلوک گپتی ارسانی، بندرے جاگہ تئی دل ایں۔ یعنی منی چمانی پہ اے جہد ءَ کہ من جہد کتگ پہ وتی زبان ءُ سرڈگار ءَ، ہمینچو جہد کتگ کہ آئی ءَ ہم ہمینچو بژنیگ بیتگ انت، ہمینچو تنیگ بیتگ انت، ہمینچو شدیگ بیتگ انت، ہمینچو بزگ بیتگ انت، بلکہ من وتی ڈگار ءُ زمین بہا کتگاں، وتی ہمے کتابانی چاپ جنگ ءِ واستہ، تاکہ بلوچی زبان زندگ بہ بی، تا بلوچ راج وتی دود ءُ ربیدگاں سرپد بہ بی، تا بلوچ راج اے دنیا ءِ توکا یک راجے بہ بی۔ من وتی گپتگیں ارسانی، منی ہلوک گپتگیں ارسانی جاگہ شمئے جند ءِ دل ایں۔ شما اگاں ترا سما نیست، اگاں شمارا سما نیست کہ اے جہد من پہ کئی واسطہ کتا، اے جنجالی ءُ مصیبت من پہ کیا کشتگاں، اے درستیں بے زری ءُ نادراہی درست من برداشت کتگاں، اے تژن ءُ شگان من برداشت کتگاں، پہ کیا کتگاں؟ اگر من مہ باں دگہ یکے بکنتی، منا چہ ابید دگہ یکے ءَ کتگاں، آ گوستگیں شمئے دوست و سنگت و زانتکاراں جہد کتگ و قربانی داتگاں، آیاں پہ کئی واسطہ وتی اے چمانی ارس الک الک ءَ ریتکگ انت؟ آنی و ارسانی جاگہ بندرا شمئے دلیں، یعنی آنی جہدانی جاگہ، آنی جہدانی برور شمئے دلیں۔ اگاں شما نزانے، شمارا سما نیست، و دگہ گپے۔ اگاں بزانے، میار تئی وتیگیں۔ اگر ما واقعی بزانیں، میار مئے وتی ایں کہ آنی ما وتی زانتکار و گوستگیں ادیب و دانشور و قلمکارانی کہ ہما جہد کتگ انت یا کجام راہی ءَ پہ وتی سرڈگار ءَ سرے داتگ، پہ وتی زبان ءَ زندے داتگ، پہ کجام راہ ءَ جہدے کتہ، آیانی واسطہ اگر ما بزانیں، آیاں پہ مئے واسطہ کتگ۔ اگر ما بزانیں، اگاں ما مزانیں، ما میاریگ مئے جندیں، ما وت میاریگیں۔ او دگہ کس میاریگ نیں۔ من نزی سید مارا ادا اے تژنا جنگائیں، گوشگائیں کہ شما اے وہد ءَ آؤکیں پدریچ کہ ہستیں، مئے الوک گپتگیں ارسانی کہ رتکگاں، مئے جہد و محنت و کوشش کہ ما ہمیچ کتگ و باقی ہرچ بہرے کہ پش کپتہ، آیانی جاگہ شمئے دلیں، یعنی شمئے کوپگاں۔ شما ہاں کوپگا بزورے و دیما بروئے۔ اگاں ترا سما نیست، مارا اگاں سما نیست، گڑا ما وترا میاری نہ کنیں۔ او دگہ گپے، گڑا ما بزاں قول سیدیگا، گڑا میار تئی وتیگیں، گڑا میار مئیگیں کہ ما وتی واجہ کارانی جہد و کوشتاناں پراموش کنگائیں۔ سید وتی سستگیں دستونکا دگہ جاگے گوشی، من پہ آئی ءَ زراں، من پہ آئی ءَ زراں، پہ آئی ءِ گالے ءَ سوالیگاں، کولیگ و چمداراں، پہ آئی ءِ گالے ءَ سوالیگ و کولیگ و چمداراں۔ من بزانتیں کہ تو گوں من ہمدست بوت کنے، من بزانتیں کہ تو گوں من ہمدست بوت کنے، من ترا گوشتگا کہ چہ آئی ءَ جست بگر، بلے زاناں کہ ترا بے کہ منی آزگیں ٹپانی کدینگ ءَ دگہ ہچ چیز دلگوش نہ کنے۔ تو بید کہ منی آزگیں ٹپانی کدینگ ءَ دگہ ہچ چیز دلگوش نہ کنے۔ رژنیں سر چمگے امبل و بیلاں۔ انچو سید وتی سستگیں دستونکے توکا گوشی، تئی گپ راست انت کہ دنینگا مئے شومکیں ریشاں زیمیگ نیست، بلے چد و ساری ما نزانتگ کہ مئے پہناتا چہ چہ ریشے۔ ریشے زانگا رند آئی ءِ زیمیگ ہم در کیت، کئے زانت؟ بلے اے بے درمانیں شومکانی زیمی مئے وتی دلانی زگریں ہون انت۔ انچو رژنیں سر چمگے امبل و بیل و بانکیں گوہار، انچو ما گپا اتیں کہ سید ادا گڑا چے گوشیت کہ تئی گپ راست انت، دنیگا مئے شومکیں ریش ءَ، دنیگا ما شومکیں ریش ءِ زیمیگ نزانتگ، مئے کرا نیست انت، ایشی دوا چی؟ بلے وہدے کہ ما آئی ءَ را در جنتگ و زانتگ کہ اے شومکیں ریش مئے پہناتے گپتگ، اے ریش ءَ شومک گوشنت و اے ریش ءَ درمان نیست۔ اگر ما جہد و کوشست بکنیں، پہ ہمے آئی ءِ گوشگ وتی جنجالیں، ما وتی جہد و کوشش بکنیں، اے ریش ءِ درمان، اے شومکیں زیمی، مئے وتی دل ءِ زگریں ہون بوت کننت۔ یعنی سید ءِ منی نزا سید گوشگا انت کہ ما اے گپ نزانتا اے کہ اے شومک ریش چی یے؟ اے مصیبت و جنجال کہ منی قوم و راج ءِ سرا اتکگاں، اے چی آں؟ اور ایشانی علاج چی؟ ایشانی درمان چی؟ ما ہر وہدی چہ پکرا جنیں، شوہازا بیں، جہد کنیں، کوشش کنیں، ضرور اے ریشا زانیں۔ و زانگا چہ پد آئی زیمیگ، آئی درمان ہم در کیت، یعنی علاج در کیت۔ و آ ما کہ جہد کنیں، کوشش کنیں، ضرور آئی راہ در کیت۔ اگہ اے بے درمانیں شومک ءَ، اگہ راہ در نئے، مئے گوما جنجال و مصیبت ایں، بلے ما وتی زگریں دل ءِ ہوناں پہ آئی ءَ ہمے جہد ءِ واسطہ قربان کنیں۔ یعنی اگر مئے واسطہ مشکل و گران ایں، اے شومک ءِ علاج کنگ، ایشی درمان ءِ درگیجگ، بلے مئے وتی قربانی و ما قربانی بدییں، ما جہد بکنیں، وتی زگریں دل ءِ ہوناں پہ وتی راج، پہ وتی زبان و پہ وتی دود و ربیدگ، پہ وتی رسم و پہ وتی مخلوق ءِ ہاترا، پہ وتی سرڈگار ءِ ہاترا قربان بکنیں، گڑا ما اے شومک ءِ علاج ءَ درگیجیں و یک آپسرے ءَ سر بیں۔ نوں اے وجہ، اے وڑا ما مختصر ایشی ءِ درجنگ ءِ کوشش کو، ایشی لبز است انت، شومکین و زیمی و زگرین و ایشان بازیں چیز درستیں سنگت سرپد انت، زاناں۔ اور ہمے وڑا ہمے لبزانی ہم سرپد بیگ اور ہمشی مقصد ءِ درجنگ، گڑا ما سید ءِ سستگیں دستوکا آئی ءِ مروارداں درجنگ ءِ کوشش کنیں۔ ما یک گونڈیں مثالے دات کہ بایدیں سنگت و دوست ہمے بنگپ ءِ سرا سید ءِ ہمے سستگیں دستونک کہ من گوشت، ہمیشی ءِ سرا ہر کسے کہ دوست و سنگتے ہر ٹیم آئی ءَ موہ رسی، ستم نے دیوان من بے ٹیما گوشتگ، ہر کس ءَ ٹیم یکے آ ہمیشی ءِ سرا وتی ہیال ءَ درشان بکن کہ سید ءَ اے گوشتہ پرچی۔ من گونڈیں مثالے دات، وتی جہد کشت کہ سید ءِ مقصد اشیں کہ آ وتی راج ءِ واسطہ بزگیں، اے راج ءَ را راہ نے، راہبند نے، زبان ءَ راہبند نے، ساہگ نے، لکھگ نے، ہچ چیز نے، آئی ءِ زند ءِ دگہ مڈیاں چہ آئی ءَ پلگ بیتگاں۔ آئی ءِ واسطہ چوشیں یک جاگہ دیوانے نے، چوشیں پارٹی نے، چوشیں برادر نیستیں کہ یک جاگہ تپاک آں، اے ریش ءِ درمان ءَ در بگیجاں۔ اگر اے ریش ءِ درمان ءَ ما در بگیجیں، ما بزانیں کہ اے ریش چی یے، گڑا ما آئی ءِ راہ ءَ رویں گوں۔ اگر آئی ءِ راہ ءَ ما نزانیں، لیکن بلے بلوچی ءَ گوشاں کہ اگاں مردم اگر وتا آئی ءَ جت نہ کن، وتا جنائینی۔ یعنی گڑا ما اے بے درمانیں شومکی زیمی ءَ وتی زگریں دل ءِ ہونان ءَ پشک بکنیں، یعنی آئی ءِ راہ ءِ درگیجگ ءِ واسطہ وتی قربانی بدئیں و جہد بکنیں۔